عليه الصلوة والسلام انا دار العلم ابو بڪر اساسها عمر جدارها عثمان سقفها وعلي بابها. وقال الله تعالى في شان حبيبه الكريم ان الله وملائكته يصلون على النبي يا ايها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. سڀ ساٿي بآواز بلند مدني سرڪار تي درود شريف پڙهو. اللهم صل علي اسم محمد جسم محمد روح محمد بلد محمد. سڀ چئو سبحان محمد جا عاشق ڏاڍا چئو زور سان. هو سرمد سرمدن امتن مدتن جدتن قدتن مڪتن مدينه. زور سان. كما صليت على ابراهيم وعلى آل ابراهيم. بيٽا هي تنهنجي اول نانء الله جو. قرآن جو تو پهريون نمبر الله، صحابه جو پهريون نمبر الله، مٺي محمد جو پهريون نمبر الله، منهنجي مولا علي جو پهريون نمبر الله، پيران پير جو پهريون نمبر الله، رائيونڊ مان هوڪا مليا پهريون نمبر الله، ديوبند مان سبق مليا پهريون نمبر الله. ڀٽائي به چئي ٿو اول نانء الله جو. اول نانء ڪلمي ۾ پهريون نمبر، آذان ۾ پهريون نمبر، تڪبير ۾ پهريون نمبر، نماز ۾ پهريون نمبر، قبر جي پڇاڻي ۾ پهريون. حلوو کائي نمبر نه مٽائي ڪٽڙو. مون کي همراهه چيو تون ڪٽڙو ڪنهن کي چوندو آهين؟ مون چيو جيڪي اسان کي ٿا چون. اول نانء الله جو، هينئين منجهه هنڊا، پائي پاند ڳچيء ۾، ڏوهه ڏمر بخشا، ڪاوڙ غصي ڪوڙ کان پنهنجي جان بچا. عشق عربيء ڄام سان رکي نينهن نڀا، پر مٺو نانء محمد جو رڳ رڳ منجهه رچا. سيد ٿو چئي ڪامل ڪربلا، ڪربلا ۾ آجا نماز ۾ ڪامل، سخا ۾ ڪامل، تبليغ علي جي اولاد محمد جي دين ۾ ڪامل آ. ڏاڍيان چئو علي علي آ، چئو علي علي آ، چئو علي علي آ، اسان کان نفرت نه ڪر ڀلي آ، هيڏي به حيدر علي علي آ. ڪامل ڪربلا. هالي شريف وارا ڪامل، امروٽ وارا ڪامل، ٻير شريف وارا ڪامل، ديوبندي ڪامل، خدا جو قسم جمعيت وارا ڪامل. ڪامل ماڻهن کي رب سان ملائيندا آهن، عامل ماڻهن کي ماڻهن سان ملائيندا آهن. وڃو حيدرآباد، وڃو سکر، ڦٽ پاٿ تي ناليء جي مٿان ويٺا آهن، هٿ ڏيکار، تنهنجي قسمت ۾ ڇيد، پنهنجو هٿ ڏس اڃا گهڻا سال پنن، پاڻ پني پاڻ ٿڪن ۽ کانگهارن ۾ ويٺو آ، اسان کي قسمت، گهرڙا ٻاهر آ، قسمت جي خبر نه ملي کي آ، نه مولويء کي آ، نه ذاڪر کي آ، نه سمار کي آ، نه چپي کي آ، نه ڪبي کي آ، قسمت جي خبر ان رب کي آ، جنهن ڪائنات کي پيدا ڪيو. اڪيلي رب جا پوڄاري ٻئي هٿ بلند ڪريو چئو ٻئي هٿ ٻئي هٿ ٻئي هٿ. توهان جي ته مدرسي کي کرڙا واري کي الله وڌائي جو کرڙا ۾ شرڪ جي بوء ئي ڪانهي. يا مدرسي جي برڪت آ. کرڙا واري مدرسي جو فيض انڊيا جي بارڊر تائين پهتل آ. ڏاڍيان نه ٿا چئو سبحان الله. ٻئي هٿ بلند ڪري کرڙا جي مدرسي کي ٻئي هٿ. ڪامل ڪربلا. هي ڄٽ ٿو چئي سائينء کي سڄي خبر آ. سائينء کان پڇ چوڻس ٻوڙ ڇا جو چاڙهيو. سڄي خبر ڪنهن کي ئي ڪونهي رب کي آ. قرآن پڙهان سبحان الله چئو ته قرآن پڙهان زور سان بلند آواز سان قرآن ٿو چئي الا يعلم من خلق سورة تبارڪ ٿو پڙهان. رب ٿو چئي سڄي خبر ان کي آ جنهن توهان کي پيدا ڪيو. سڄي خبر ڪنهن کي آ؟ الا يعلم من خلق. سڄي ڄاڻ ان رب کي خدا جو قسم. مون کان پهرين محرم تي ڦر ٿي نه مان کي خبر هجي ها ڦر ٿيندي وڃان مران ها ايڏهين نه وڃان. سڄي خبر نه ملي کي آ نه مولويء کي آ نه ذاڪر، سڀاڻي جي خبر به رب کي. ها ڪامل ڪربلا آيا اڄ امير، ويهي ويرين سامهون هنيائون ٿي تير. پر اها هئي تقدير عليء جي اولاد تي. چئي ٿو عليء جي اولاد کي جيڪي ڀائن گهٽ. ٻڌ ٻڌ ڪٽڙو پاڙون تن پليتن جون تون پروردگار پٽ. خفو ۽ خفت لهندن ڪانه لطيف چئي. ڀٽائي ٿو چئي اها هيڪاندا حبيب سين محمد جا يار مٺي محمد سان بدر ۾ گڏ، احد ۾ گڏ، خندق ۾ گڏ، حنين ۾ گڏ، غار ۾ گڏ، قيامت تي مزار ۾ محمد جي ڀاڪر ۾ گڏ ستا پيا. صحابه جا عاشق ٻئي. بيعت بيعت بيعت. سبحان الله. نعرن وارا مري آهن. جلسي جو مطلب ئي آ نعرا. نعري تڪبير شان مصطفي شان صحابه شان اهل بيت نعري تڪبير. جد نعرو ناهي نه پوء اهو جلسو ناهي اهو جوڙ آ. واه واه جوڙ. جوڙ ڪونه ٿيندا آهن جوڙ آ جاٿي هوندو ڳاڙهو ٻوڙ آ. اسان جون دين جا چونڪيدار ختم نبوت جا ناموس صحابه مسجد جا مدرسي جا ڏاڍ جا پٽ چونڪيدار رڙيون ڪندو آ چونڪيدار اڙي ڪهڙو آ چور سمجهي ويندو ته چونڪيدار جاڳي پيو. ۽ جي چوڪيدار هڪل نه ڪري ته کڻڻ وارا پڇن، نڀاڳا رات ننڊ وٺي ويئي ڇا؟ اسان آهيون ختم نبوت جا چوڪيدار، مسجد جا چوڪيدار. هٿ ڏي ته مولانا کي چئون نه، توهان ملا دين جا ٺيڪيدار آهيو. مولانا فضل الرحمان ڇا چيو، ٺيڪيدار ناهيون، محمد جي دين جا چوڪيدار آهيون. واه واه واه. واهي دادا حبيب سي محب مٺا منجهار صديق صادق صدق جو قرآن چئي ٿو گڏ ها نبي چئي ٿو گڏ ها ڀٽائي چئي ٿو گڏ ها نه ڪوڙي تاريخ پڙهي ها ڀڄي ويا ها پڻي ڏٺا ها. او محمد جا يار آ تنهنجو يار ٿوري آ ايزي لوڊ نه موڪل ته ٻوٿ ڦريو پيو اٿس او محمد جا يار آ اها هيڪاندا حبيب سين محب مٺا منجهار صديق صادق صدق جو سردارين سردار عمر عدالت اڳرو عثمان عزت دار. ڪيڏو عزت دار آ، ٻه دفعا گهوٽ ٿي محمد جي اڱڻ تي آيو آ. قادر پنهنجي قدرت ڪيا عليء سان اقرار، پر زمردي جنسار حسن بي حسن. شاهه عبداللطيف ڀٽائي رحمة الله عليه جي درگاهه تان تمام لنبو چوڙو سفر ڪري سائين محمد زڪريا صاحب جي خصوصي دعوت تي کرڙا شهر جي اندر هي ديني اجتماع جنهن ۾ ڪافي بزرگن جا بيانات ٿيا آهن. الله کان دعا آهي ته الله سڀني جي حاضري قبول فرمائي. الله ايمان ۽ اخلاص واري زندگي نصيب ڪري. نفس ۽ شيطان جي حملي کان بچائي. صراط مستقيم نصيب فرمائي. توهان سڀ اڄ نيت ڪئي ته سائين زڪريا جلسو رکرايو آ عالم ايندا. نيت ڪري گهران نڪتؤ الله توهان جا ٽوٽل گناهه معاف ڪندو. ته رب جي نظر ئي نيت تي آ عمل تي نه. حضور ٿو فرمائي نيت المومن خير من عمله مومن جي نيت ان جي عمل کان به ڀلي آ. هي پروگرام ته محرم جي پڇاڙيء ۾ ٿيندو هو پر ڪرونا جي ڪري ڪجهه پوئتي ٿي ويو آ. جو ته ڪربلا مان اسان کي ٻه سبق وڏا مليا. ٻه، سبحان الله جو ته پوء ٻڌايان. زور سان. ٻه سبق ڪربلا مان وڏا مليا. ٻه، ڪهڙا؟ هڪ سيدن سجدو نه ڇڏيو. ٻيو بيبين پردو نه ڇڏيو. الله واه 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 زبردست. پاڻي بند آ، خيمن کي باهيون، تيرن جي بارش، ٻچا ڪٺا پيا، چئي ٿو شمر آ، پري ٿي ته مان حسين رب جي نماز پڙهان. था चओ? सच्चा हैदरी बैयत बुलंद करे चओ। बैयत बैयत बैयत। नारे तकबीर, शान मुस्तफा, शान सहाबा, शान अहल बैत, जमीयत उलमा इस्लाम, नारे तकबीर। क्या जलवा करबला में दिखाया हुसैन ने, सजदे में जाके सिर कटाया हुसैन ने, नेज़े पे सर था, जुबां पर थी आयतें कुरान, इस तरह सुनाया हुसैन। नाने के दीन पर हर चीज वार थी, कुछ भी न अपने पास बचाया हुसैन ने, खुद को तो एक बूंद पानी न मिल सका, करबला को खून पिलाया हुसैन। असां जेके मुहर्रम में जलसा कंदा आहियूं न, सभई मातम लाइ न, शहीदनि खे सलाम करणु। त शहीदनि खे सलाम कबो आहे, खिराज तहसीन पेश कबो आहे। हाणे 6 डिसंबर ते कोन यौम दिफा मल्हायो, यौम दिफा 6 सितंबर, 7 सितंबर ते वरी दिफा ख़त्म नबूवत। असां ख़त्म नबूवत जा चौकीदार। हाणे कोन ॾिठो आहे पेशावर में कोर्ट में जज जे साम्हूं कादियानी गुस्ताखी कई, गाज़ी खालिद पुलिस वारे खां गन खसे जज कुर्सी छॾे भॼी वियो, जल जल। नारे तकबीर, ताजदार ख़त्म नबूवत, मुजाहिदीन ख़त्म नबूवत। 14 सालनि जो नौजवान खुदा कसम ज़ंजीर लॻा पिया अथसि त बि मुरके पियो। वाह वाह सुभान अल्लाह, वाह वाह। 14 सालनि जा छोरा पपीजीअ खे लॻा पिया, पपीजी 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 तुंहिंजी पुफी आहे। वाह वाह। छा चयो? फांसीअ ते चढ़ी वेंदे, सूलीअ ते लटकी वेंदे, शादी बि न कई। गाज़ीअ जो जवाबु पुछा, करड़ा जा नौजवान, जे तोड़े त हिकिड़ी जान आहे, 70 हुजनि, मुहम्मद जे इज़्ज़त ते कुर्बान करे छॾी। बैयत बुलंद करे गाज़ीअ खे सलाम कयो। बैयत बैयत। वाह वाह सुभान अल्लाह। नारो त हण आसिफ। नारे तकबीर, शान मुस्तफा, शान सहाबा, ताजदार ख़त्म नबूवत। आसिफ जो नारो अहिड़ो आहे जंहिं मुर्दे ते लॻे, उथे न त चुरंदो। आसिफ मूंसां गॾु हले न, 1000 रुपया ॾिया हड़ी ॾिया। अहिड़े मुजाहिद, अल्लाह तुंहिंजी उमिरि में बरकत ॾे। पर मां पेशावर जे वकीलनि खे बि सलाम थो कयां, जो कादियानी कुतो जेको मोह न, उनखे वकील बि नथो मिले। जो तुंहिंजा वकील थियो, क़यामत में नबी साईं खे कहिड़ो मुंहुं ॾेखारींदासीं। वरी वकीलनि गाज़ी खालिद जी दावत कई, निरड़ ते चुमियूं, ताज पारायूं। जो तुंहिंजा मुफ़्त में वकील हूं, तुंहिंजी फीस बि न खपे, छो त क़यामत में मोहम्मद असांजो वकील। सुभान अल्लाह। ज़ोर सां बैयत बुलंद करे पेशावर जे वकीलनि खे चओ, बैयत बैयत बैयत। अल्लाह वाह वाह। वरी इमरान खान खतड़े कहिड़ो ॾिनो, ऐं बेलचे जहिड़ो बूथ। चई मां अमेरिका मां कादियानियुनि खे वकील करे ॾींदुसि। छो तुंहिंजो सालो आहे छा? पर हिनखे बि मौलाना फज़ल रहमान जवाबु ॾिनोसि। मौलाना छा चयो? चई जेकॾहिं कादियानियुनि जो वकील अमेरिका मां घुराईंदे त पोइ फज़ल रहमान समेत पाकिस्तान जा टोटल कलमे पढ़ण वारा आहिनि गाज़ीअ जा वकील। नारे तकबीर, कायदे मिल्लत इस्लामिया मौलाना फज़ल रहमान। ख़त्म नबूवत जो मसइलो सियासी मसइलो न, हिन उम्मत जे ईमान जो मसइलो। सुभान अल्लाह। ختم نبوت النبي سائين مثال ڪهڙو ڏنو؟ پاڻ فرمايو انا والساعة ڪهاتين، پاڻ فرمايو مان آهيان ۽ مون کان پوء قيامت ايندو پر نبي نبي نه ايندو نبي نه ايندو. ان ٻن آڱرين جي وچ ۾ ٽين آڱر ڦٽي ته کهڙا وارو ڇا ڪندؤس؟ سکر ويندؤ، خيرپور ويندؤ، اسپتال ويندؤ، ڊاڪٽر کي چوندؤ هن کي پاڙئون ٻڌيس. اها ڪني آ، اتي ڇو ڦٽي آ؟ حضور ٿو فرمائي، مون کان پوء ڪو نبوت جي دعويٰ ڪري، گوليون هڻي، ماري، رت ۾ ڳاڙهو ڪري، ڪتي کي روڊ تي اڇلي، نعرا هڻجو ته قيامت تڪ ختم نبوت محمد مٺي ٿي. سبحان الله. شان محمد مصطفيٰ انبيائن تي لعنت انبيائن جي جنڊن تي لعنت صحابه جي دشمنن تي لعنت. بڙيا مجاهد بڻ اڄ خريد ڪري ڇڏيا سڀ ته چئو سبحان بڙيا مجاهد خبردار خدا جو قسم ختم نبوت اسان جو ايمان آ ٻڌي ڇڏيو ڇو ته سڄو دين اسان جو قرآن ۾ آ. ڇا ۾؟ سڀئي ڳالهايو. نماز ڪاٿي آ؟ حج، سڀ نٿا ڳالهايو. زڪوات، روزو، رسالت، صحابه، اهل بيت، توحيد. تڏهن ته آمريڪا چئي ٿو قرآن نه هجي مدرسا بند ڪيو ڪرونا ٿي اچي. ڪرونا اسان ملن ڀڄائي ڇڏي. ٻن جاين تي لڪي ويٺي آهي، هڪ اسڪولن ۾ ويٺي آهي. ماستر چون ٿا قيامت تائين ڪرونا هجي. ٻيو شادي هالن ۾ لڪي ويٺي آهي. آمريڪا ڪتي جي نيت آ ته ان جا ڇوڪرا نه پڙهن نه پرڻي ٿين. ڪرونا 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 محرم ۾ ڪرونا مري وئي ڇا؟ مان 5 رمضان تي تقرير ڪئي نوابشاهه ۾ 5 رمضان جڏهن مراد علي شاهه ٻانهون پيو ٻڌي نه نڪرو گهرئون مري ويندؤ نه نڪرو ٻانهون ٿو ٻڌان. 5 رمضان تي مون چيو جيترا مرندا اوترا ڪڍنداسين. 5 پوڙها مرندا نه 20 ڇورا ڪڍنداسين. ماشاءالله ماشاءالله زبردست. ڪرونا ڪرونا هي جيڪي گهر ويهن ٿا ٿريشر ته هلائيندا. هاڻي رپورٽ اچي وئي آهي ته لاڪ ڊائون ۾ وڌ ۾ وڌ نوان ٻار پاڪستان ۾ ڄاوا آهن. لاڪ ڊائون ۾ پوليس جيڏو ڪمايو نه ايڏو مون جلسن مان به نه ڪمايو. جيڪي 2-3 روپيا ڪمايم سي به ڌاڙيل ڦريا. لاڪ ڊائون ۾ پوليس وارا ڀڳا بيٺا. دڪان بند ڪيو. اڳيان بند ڪيو پويان ڀلي هلايو. الله اڪبر الله زبردست. لاڪ ڊائون ۾ به اسان جو رب اسان کي کارائي ٿو. ڏاڍا نٿا چئو سبحان الله. اڪيلي رب جا پوڄاري بيعت برات ڪري چئو. بيعت بيعت بيعت. قرآن جو پهريون سبق الله جي سڃاڻ. پهريون سبق قرآن پڙها. سبحان الله چئو ته قرآن پڙها. زور سان. کلڙا وارا ته قرآن جا عاشق آهن. قرآن ڇا ٿو چئي؟ الحمدلله رب العالمين. پنهنجا پالي، پراوا پالي، سڄڻ پالي، دشمن پالي، مسلمان ته پالي پر ديوان به پيو پالي. رب ڇا کي چئبو آهي؟ سبحان الله چئو ته هڪڙي ڌڪ ۾ ڏسيانو. زور سان بلند آواز سان. رب چئبو آهي شيء ساڳي هجي، هڪڙي کي نفعو ڏي، ٻئي کي نقصان ڏي، شيء ساڳي هجي، رب ان کي چئبو آهي. سبحان الله. رب چئبو آهي شيء ساڳي هجي، هڪڙي کي نفعو ڏي، ٻئي کي شيء. دليل ٻڌايان، 3 دليل ٿو ڏيان، 3 دليل. درياء ساڳيو. موسيٰ عليه السلام ٽپيو پيو وڃي، فرعون غوطا پيو کائي، رب هن کي چنڊ. ٻيو دليل ڏيان، ٻيو دليل ڏيان. باهه ساڳي آ. باهه پکي پيو ٽپي ته سڙي پيو ڪري. ابراهيم عليه السلام اندر ويٺو آ، چي باهه آ، چي ڪاٿي آ، مان ته باغ ۾ ويٺو. ٽيون دليل ڏيان، ٽيون دليل ڏيان، کرڙ وارا ڪاڪي شاگي آ. هي ڪيڏا توحيد تي دليل ٿو ڏيان، ڇو نه ٿا سمجهو؟ مان ڪاڏي وڃان، مان ڪاٿي ماتم ڪيان، مان ڪهڙي ڀت سان ٽڪر هڻان، مان ڪهڙي بجليء جي ٿنڀي تي چڙهان؟ هيڏا دليل ٿو ڏيان، نه ٿا سمجهو؟ ڪاڪي ساڳي آ، ڪاڪي ساڳي آ، پٿر تي هڻ ته چڻگان پئي ڪڍي، حضرت اسماعيل جي نرم ڳيچي نه پئي ڪوهي، رب هن کي چئي. اها ڳالهه خيرپور جي ڊاڪٽرن کي به سمجهه ۾ نه ٿي اچي. دوستو اڳتي شيئر ڪيو اڳتي شيئر ڪيو اڳتي شيئر ڪيو گروپن ۾ شيئر ڪيو دوستو گروپن ۾ شيئر ڪيو. رات ڇا کاڌو؟ مان رات ڀينڊيون کاڌيون. چي ڀينڊين ته گڙٻڙ ڪئي آ. ڀينڊيون سڄي گهر کاڌيون دست مون کي ڇو. نئون ٽوٽڪو زبردست. چريو ڊاڪٽر. رب چئبو ئي ان کي آ. ڊاڪٽر به لائي آهن. واه واه. ساڳي شيء کي هڪڙي کي نفعو ڏي ٻئي کي نقصان. خدا جو قسم آ مونکي توهان جو ڏک ناهي مونکي پوڙهن جو ڏک. 90 سال ٿيا اٿن رب نٿا ڪڻڪ سڃاڻن ٿا ڪمند سڃاڻن ٿا ووڻ پوکيا پيا آهن سڃاڻن ٿا 20 مڻ ايڪڙ نه لهي ته مون کان وٺي آء. هلڙي پوڙها تنهنجي ڏاسن تان صدقي وڃان. چانور پيو وڍي کرڙا مان ڪٽي مان لپ ڀري روسي آ ڄيري آ چئو آ. نڪ اٿئي يا ليبارٽري اٿئي بس ڪر پوڙها. رب نٿو سڃاڻي. قرآن جو پهريون سبق الله جي سڃاڻ. ڪاڏيان نٿا چئو زور سان قل هو الله احد. واه واه سبحان الله. سهڻا چوين محمد جو الله اڪيلو. ڏاڏيان نٿا چئو. نبي سائين جا ٻانها ڄمڻ سان سر سجدي ۾ آڱر جو اشارو مٿي ڇا پيا چون لا تسجدو. هاڻي سجدا سج جا نه، باهه جا نه، بتن جا نه، پيرن فقيرن جا نه، جهنڊي ڪنڊي ڪنڊي. سجدا ان رب جا ڪجو جنهن مان محمد کي پيدا ڪيو آهي. زور سان سڃاڻو پنهنجي رب کي. سبحان الله واه واه. مان ٻانهون ٿو ٻڌان پنهنجو رب سڃاڻو. هر شيء سڃاتو رب نٿا سڃاڻو. منهنجي مولا علي کان پڇو علي تو رب سڃاتو؟ چيائين ها. ڪيئن سڃاتوئي؟ چيائين عرفت ربي في فصح لساني مان پنهنجي رب کي سڃاتو سوچان هڪڙي پيو ٿئي ٻي پئي. واه. هي هي ڀٽائي ٿو چئي رٿون سڀ رهن. واه واه. وڃڻو صبح جو ٺري هئس. رات جو ڏاڏو بيمار ٿي پيو خيرپور کڻي. رٿون سڀ رهن. رٿون معنيٰ توهان وارا فيصلا. اڻ رٿيون معنيٰ رب جا فيصلا. بيشڪ واه واه. ڏاڍا نه ٿا چئو. سبحان الله. زور سان. ڏکيا ڏکيا فيصلا سهڻو علي پيو ڪري. عصر نماز کان پوء نبي سائين پاڻ آيا. امان صاحب کان پڇيو فاطمه جي بابا ٻچا ڪونهن ننڍڙا؟ سائين وچين پڙي ويا آهن موٽيا ئي ڪونهن. فرمايو ويهه ته مان محمد ڳولهي اچان. حضور پاڻ نڪتا ٻڪرار کان پڇيو منهنجا ٻچا ڏٺئي؟ ها يا رسول الله جبل جي پريون ڀاڪر پايون ستا پيا آهن. ڀائر ڀائر ڀائر. واه واه. اسان جو جهيڙو ڀاء سان. سائين مون کي چوٿون سال آ مان ادا وڏي سان ڪونه ڳالهايان. ويڙهي وارو پوء يا توکي نڪ ڪونهي يا کرڙا ۾ پاڻي ڪونهي. پاڻي جام آ. ڀائرن سان نه ڳالهائبو آ چريو ٿيو آهين. ڀاء ڀاء تڏهن ته حضرت علي کان پڇيو علي ڀاء مٿي آ يا دوست؟ علي جو جواب پوء ڏيندس پهريون ڏاڏيان چئو علي علي آ. پوري مجمعي مان آواز اچي زور سان مولا علي جا مريد ٻئي هٿ بلند ڪري چئو ٻئي هٿ ٻئي هٿ ٻئي هٿ. اسان کان نفرت نه ڪر ڀلي آ هيڏي به حيدر علي علي. نعرہ تڪبير چمن چمن گلي گلي چمن چمن گلي گلي. اسان کان نفرت اسان کان نفرت اسان کان نفرت نه ڪر ڀلي آ. علي جو سامان ئي اسان وٽ آ. علي قاري آ، قرآن اسان وٽ، علي حاجي هو، ڪعبو اسان وٽ، علي نمازي هو، مسجد اسان وٽ، علي دين دار هو، دين اسان وٽ، عليء جو ٻچڙو، منهنجو مولا حسين سجدي ۾ شهيد ٿيو، منهنجو قائد شهيد علامه ڊاڪٽر شهيد ٿيو سر سجدي ۾. سبحان الله نعرو نعرو نعرو. نعري تڪبير شهيد اسلام علامه ڊاڪٽر خالد محمود سومرو. زڪريا قسم ٿي خدا جو خلق ڪاڏهون آندي اٿئي ڏهاڙيء تي گهرايا اٿئي. الله ڇا ٿي خلق آهي. واه واه. مون کي ڌاڙيلن ڦريو نه هتي ڪليشن رکي چئون ڇا ته خلق آهي. منهنجو خلق ڪٿي آهي نڀاڳا توهان ڇهه ڄڻا بيٺا آهيو. مون کي چيو سائين ڌاڙيلن توکي سڃاتو ڪونه؟ مون چيو سڃاتو بي حيائي مون کي ڪير نه سڃاڻي. لاڙڪاڻي ۾ مون کي گهرايو ريشم گليء جي مٿان. ڪو تعليمي ادارو اتي منهنجو پروگرام رکيائون. وڃون پيا ننڍڙو ٻار هڪڙو ماء سان اما جهل ته ٻڌو وڃي. مائي به تکي ٿي منهنجي ٻوٿ ۾ ڏٺائين. چي ته سچي به اهو آ. سامهون ڪٿي آ ته اها ڇا پڪا. خبردار! مون کي ڌاڙيلن ڦريو نه، ويهن منٽن ۾ ڀائو راشد جاء واردات ٿيو. جرنيل جمعيت علامه راشد محمود سومرو. اسان مڙس جي ڪلهي تي آهيون. واه واه. تو وارا ليڊر ته جنازي تي به ڪونهن پهچندا. واه واه حقيقت آ. زبردست ڳالهه. هڪ بجي منهنجو ڊاڪٽر ڀائوء سان رابطو ٿيو. هڪ بجي چي خدا جو قسم مان مولوي اسد الله اڃا جاء واردات تي ويٺو. اهڙو ايس پيء کي ڏنڊو ڏنائين جو ٽئين ڏينهن تي ايس ايڇ او مون وٽ مال کڻي آيو. ڀائوء چيو پئسا ناهن وٺڻا، پهريون جوابدار کپن. اسان جا عالم لاوارث آهن ڇا؟ ايس پي منٿون رڙيون قرآن کي ڏسو ملان وياج سميت ڌاڙيل ته هاڻي مون کي ڦري اچي ڦاٿا هنن کي ڪهڙي خبر ته اهي ڦاٽل دهلو. چون ٿا اسان جي نسلن به توبهه ڪئي جو جهل دٻ ۾ هٿ وجهان. ان ڏينهن مان کي ايس پي گهرايو نه، مون کي چيائين خدا کي ڏس پوليس کي ڪجهه نه چئو، تنهنجي تقرير ڊي I جي ٻڌندو آ، آء جي ٻڌندو آ پوليس کي. ۽ مون کي ڌاڙيلن ڦري بس ڪئي نه، ٽن منٽن ۾ پوليس وارا پهتا، مون کي چيائون ڪپڙا ڪهڙي رنگ جا آهن؟ واه ڙي واه واه اڄ ٺڪ لائي ڇڏي. شاپر ڪيترا آهن؟ مون کي پيا ڦرين مان ڦٽ پٽي کڻي شاپر. واه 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 ماشاءالله ماشاءالله. اڙي. خبردار. ليٽر آ ڏسن پيا جام واه واه. دوستو اڳتي شيئر ڪيو اڳتي شيئر ڪيو. قائدن جا پئسا آهن رپيو به هضم نه ٿيندو. ملهي جي پٽ به قتل کي ڳڙو آ. جن مون کي ڦريو نه هاڻي به ان تر ۾ 4 دفعا مان جلسا ڪري آيو آهيان. ملو مڙندو ڇا؟ حقيقت آ. مائي وٺي پٽ کي مولويء ڏي چي ڦيڻو رکيس. چي نالو ڇا ٿس؟ مولوي صاحب پڇيس. چي نالو ٿس جيو. ڇا نالو ٿس؟ جيو. چي ڪم ڪهڙا ڪندو آ؟ چي نانگن جي برين ۾ هٿ وجهندو آ. چي امان پوء اهو اڄ مرئي يا سڀاڻي مرئي. جن مون کي ڦريو نه، ڦري بس ڪيون، صبح جو 25 مينهون انهن جون ٻيا ڪڍي آيا. ملي جي ڦٽ. زبردست سائين واه. خبردار! ڀائو راشد چئي ٿو انهن سان اهڙو ڪم ڪندس، هاڻي اهي ٻڌا آهن، لاڪ پيا آهن، ميڙ کڻي آيا، سامان واپس. ڀائو راشد چئي ٿو اهڙو ڪم ڪندومان جو وري مولويء جي ڏاڙهي ڏسي 13 ڪلوميٽر ڀڄي وڃان. واه واه. اسان مولوي ڪوئي لاوارث ٿوري آهيون متان توهان به جلسي مان اٿي وري منهنجو رستو وٺو. ديوبندي مجاهدن محمد جو پيغام در در پهچائينداسين. ڏاڍيان هتان جو زور سان سهڻي علي کان علي ڀاء مٿي يا دوست. فرمائي جي علي کان ٿو پڇين ته پوء دوست آ هيرو ڀاء اٿئي سون. هيرو ٽٽو ته ڪونه ڳنڍبو ڀاء سون آ 10 دفعا ڊاهي وري ٺاهيس. نبي سائين پاڻ نياڻيء سان عيد ملڻ آيا، اسان کي نياڻيون وڻن ٿيون؟ پٽ ٿو ڄمي ڇٺيون ديڳيون مينهن جي ڇيڻي جيڏا ڪيڪ. ڌيء ٿي ڄمي ڄٽ جو ٻوٿ خراب، لٺ کنئي زال تي زيپٽ ٿيس. رڳو ڌيئر ٿي ڄڻي، اهڙو مڙس ماڻهو آ پٽ تون ڄڻ ڀلا. نه وڙهندا ڪيو زالن سان کهڙا ٿا رهو، زالن جا وڏا حق اٿو. جي مان لائوڊ تي ٻڌايان نه سڀاڻي ماني پاڻ پچائيندو. حضور ٿو فرمائي استوصوا بالنساء خيرا عورتن جي بابري ۾ مان محمد ڀلائيء جو حڪم ٿو ڪيان. دوستو پيج کي جوائن ڪيو اڳتي شيئر ڪيو اڳتي شيئر ڪيو گروپ گروپن ۾ شيئر ڪيو گروپن ۾. ڇيڻا اهي کڻن ڪاٺيون اهي ڪن. پوء تو شهپر ڇا تي رکيا آهن؟ هاڻي مان جيڪم بات تکي رکي منهنجو ماين کان گاهه نه ڪرايو. لابارو نه ڪرايو، رونبو نه ڪرايو، پلال نه ڍڪ. ته صبح جو هڪڙو همراهه چانهه به کڻي آيو، وري ڊيش ۾ ڍڪي موسم جو ڪيڪ اٿس يا بسڪوٽ ڪپڙي سان ڍڪيا. ڪپڙو جو هٽايم ته هيڏو ڏاٽو. چاچا ڏاٽو ڇو؟ چي رات جي هڏي ته ماين کان گاهه نه ڪرايو، هاڻي گاهه پڻهين ڪندو. نه مان پروگرام لائيو هلايان ٿو مان. اچا مولوي مان به نه مڙيو. ها فيصلو ڪري ته علي ڪري. وري ٻيو همراهه علي جي ڪافر ٿو مري ته ساڙين ٿا مسلمان ٿو مري ته پورين ٿا فرق علي جو جواب پڇا چي ڪافر ٿي گند گند کي ڏي تيلي، مسلمان آ هيرو، وهنجاريوس نوان لٽا پارايو، خوشبو لڳايو، مري نه ويو آ پنهنجي رب سان ملڻ ويو آ واه واه. وري ٽيون همراهه علي مسجد ۾ مزو آ يا جنت ۾؟ ڏاڏيان چئو علي علي آ. زور سان بلند آواز سان. مان ته ججن کي چوندو آهيان جيڪڏهن ڪورٽون هلائڻيون اٿو نه فيصلا منهنجي مولا علي جا پڙهو. خدا جو قسم حضور فرمايو اقضاهم علي فيصلو ڪري ته حيدر قرار. واه واه تمام بهتر. همراهه آيو علي قافلي ۾ ٻه مايون پيون وڃن ٻنهين جي ڊليوري ٿي آ. هڪڙي مائيء جو ٻار مري ويو. ان اچي هن ٻار تي قبضو ڪيو. ٻار هڪ، مايون ٻه. هوء ٿي چئي منهنجو، هوء ٿي چئي منهنجو. ڇوري تي نمبر پليٽ به ڪانهي. آهي ڪنهن جج وٽ دماغ جو اهو فيصلو ڪري. پر سهڻي عليء جو فيصلو پڇان. ڪيئن ڪيئن ٿو مکڻ مان وار ڪڍي. جلاد کي چئي ڪات کڻي آ، کڻي آ. سائين ڇا ٿا ڪيو؟ هن ڇوڪري کي ٻه ٽڪر ٿو ڪيان. اڌ هن مائيء کي ڏيان، اڌ هن کي ڏيان. جيڪا ڪوڙي هئي، ان چيو ڀلي ٻه ٽڪر ڪر، اڌ مان کي، اڌ جيڪا سچي هئي، ان چيو ٻه ٽڪر نه ڪر، ڀلي هن کي ڏئي ڇڏيس. حضرت علي فرمايو، هوء ڪوڙي آ، هي سچي ماء آ. علي، منهنجون ٻه شاديون هن، ٻنهين جي ڊليوري ٿي آ، هڪڙي پٽ ڄڻيو، ٻي ڌيء، ٻئي ٿيون چون پٽ مان ڄڻيو، ڇوڪريء جا رام ڀٽا. فيصلو ڪري ڏي ته پٽ جي ماء ڪهڙي آ، ڌيء جي ماء ڪهڙي آ. فيصلو ڏسجان مکڻ مان وار. خدا جو قسم ته وڏيرن وٽ فيصلن لاء جتيون گسر گسر. حقيقت آ. هڪ ئي هڪ. همراهه کي ڇا چئين؟ ٻه خالي پيالا کڻي آ. ٻئي گهر کڻي وڃ. ٻنهين جي ٿڃ الڳ الڳ ڪري کڻي آ. کڻي آ. ڏس ڏس. جنهن ۾ ٿڃ وڌيڪ آ اها پٽ جي ماء، جنهن ۾ ٿڃ ٿوري آ ڌيء جي ماء. علي اهو فيصلو عقل مان ڪئي يا قرآن مان؟ مولا فرمايو علي ڪڏهن قرآن کان ٻاهر ويندو ئي ناهي. مولا علي جا مريد ٻئي هٿ بلند ڪري چئو ٻئي هٿ ٻئي هٿ ٻئي هٿ. نعري تڪبير شان علي المرتضيٰ. واه واه سبحان الله. علي قرآن جي ڪهڙي آيت مان جي قرآن ٿو چئي للذڪر. مثل حظ الانثيين. قرآن ٿو چئي پٽ جا ٻه حصا، ڌيء جو هڪ حصو. توڏي ٿڃ وڌيڪ آ يا پٽ جي ماء، هيڏي ٿڃ ٿوري، ڌيء جي ماء. عليء جو فيصلو ناهي، محمد جي قرآن جو فيصلو آهي. جمعي جي نماز پڙهي حضرت علي سائين، حضرت عمر سائين ٻئي ڄڻا مسجد جي در تي. مائي آئي، مائي، عمر! منهنجي ٻڌ، چي ٻڌاء! چي منهنجو مڙس ڏينهن جو روزو رکندو آ، رات جو مسجد ۾ سمهندو آ. مائي چئي وئي هلي. حضرت علي سائين فرمايو، سهڻا عمر! مائيء جي ڳالهه ٻڌئي؟ چي ها ٻڌم. سمجهئي؟ چي ها سمجهيم. ڇا پئي چئي؟ چي مائي مڙس جي تعريف ڪري وئي. حضرت علي فرمايو، زال کي لاچار پيو آ مڙس جي تعريف ڪري. زال مري وڃي مڙس جي تعريف نه ڪري. پٽيل آ. زال مڙس مان ڪم ڪڍندي آ ٻن طريقن سان، يا ته مهڻو ڏيندس، توکون ته جمعو ڀلو. 60,000 جو هندورو وٺي آيو، تنهنجي گهر ته ڇڳل کٽ. ڍڪي ۾ کپائي وڃي هندورو وتئين، ٻئي ڏينهن سليماني چانهه پاپن سان. يا زال ڪم ڪڍندي ته روئي، روئڻ ته مائنڊ ۾ فيٽ ٿيندي. مون تنهنجي گهر ڪڏهن سک ته ڏٺو ئي ڪونهي. زال رني نه مڙس کي جنوريء ۾ پگهر. ان جي ڪري ڪوشش ڪيو ته مايون سڌرن. حقيقت. ها. منهنجي ڀاء مولانا ڪليم الله پناهه جو مدرسو کوليو. هتي به آهي نه. ها. عورت ديندار سڄو خاندان ديندار. مرد پڙهيو فرد پڙهيو. مائي پڙهي سڄو خاندان پڙهيو. هاڻي مان ٿر جي علائقي ۾ واعظ ڪرڻ ويس. سڄو ڳوٺ ديندار نيڪ نمازي. منهنجو خير ته آهي تبليغ وارا ايندا آهن ڇا؟ مدرسو کول. چي نه هڪڙي عالمياڻي عورت هتي پرڻجي آئي آ. عورتن کي ته ديندار بنايو اٿئين پر مردن کي به ديندار بنايو. اسان شادين ۾ غلط ڪم ڇو ٿا ڪيون؟ ماين جي چوڻ تي دهل، شرنايون، سهرا، ناٽڪ ڇو ڪندا آهيون؟ ماين جي چوڻ تي، ڇو ته اسان جو ريموٽ انهن وٽ آهي. خبردار، خدا جي قسم، ديندار عورت مڙس کي ديندار ڪندي آ، نڀاڳي رن مڙس کي پير پنائيندي آ. هي شادين ۾ اجايا خرچ، شادي ٿيندي نه پڇندا، ڄڃ جون گاڏيون آيون ئي، ڪنوار وٺڻ ٿا وڃو يا پڙيء تي پيا وڃو؟ هڪڙي ڪنوار 150 گاڏيون، ڪنوار آهي هڪڙي، چڱو مائو ٻڌي هڻوس ڊگهيء ۾. وري پڇندا، ايڪو سائونڊ آيو آ؟ پٽ ٿو پرڻائين يا سڄي کرڙا ٿو پرڻائين؟ ايڪي سائونڊ جو شاديء ۾ ڇا؟ وري پڇندا، ڊاڪسن آئي آ؟ جنهن ۾ بت ٽنگبا. ها ڀا ڊاڪسن به آئي آ. ڀلا ڇوڪرا ڪٿي آهن جيڪي ڊاڪسن تي نچن؟ جيڪي ڊاڪسن تي نچندا آهن سنڌڙي انب جهڙا. اي گهوٽ جا نه پڦاٽ نه ماسات. اي ڏوڪري جهنگارا ڏيندا آهن 250 رپيا ڏيهاڙي. ۽ اهي ايڏا نڀاڳا اٿو جيڪي ڊاڪسن تي ڇورا نچندا آهن نه سڄي ڄڃ کي گاريون ڏيندا آهن. غيرت جا جنازا نڪري ويا. مولانا طارق جميل صاحب به اچي ويو. منهنجو پٽ آ طارق جميل متان اهو وڏو طارق جميل ٿئي. الله اڪبر دعا ڪيو ته الله سائين دين جو داعي بنائيس. آمين. الله دين جو خادم بنائي. آمين. الله اسان جي جان مال کي پنهنجي دين لاء قبول ڪري. آمين. واه واه. سهڻي علي فرمايو، سهڻا عمر! مائي مڙس جي تعريف ڪونه ڪري وئي آ، ايف آر ڪٽائي وئي آ. چي چي ٿي ڏينهن جو روزو ٿو رکي، رات جو مسجد ۾ ٿو سمهي. چي مائيء جي چوڻ جو مطلب هو ڏينهن جو روزو، رات جو مسجد، پوء مان ڪاڏي وڃان؟ علي ته علي آهي. هي هي هي. سهڻي عمر فرمايو، واهه جو علي ڌڪ هنيو ٿي، منهنجو ته ايڏي حق نه. سهڻي عمر فرمايو، علي هاڻي اهو فيصلو به تون ڪر، پر ڪر منهنجي اڳيون ڏسان ته علي اهو فيصلو تون ڪرين ڪيئن ٿو. ڏاڍيان نٿا چئو. هاڻي مون کي لڳي ٿو توهان ٿڪجي پيا آهيو. نه جيڪي ٿڪا هو ڏاڍيان چئو سبحان الله. آيو اسڪرو پاڻ جتي هڻو اتي فٽ. هيئن به سڄڻ واهه واهه ته هونئن ويڙي وا زڪريا ڇا ته ٽريڪٽر هڻي گرائونڊ تيار ڪيو اٿئي. زڪريا جلسو رکي نه تعاون ڪندا ڪيو. ڇڏي ڇو ته قرآن ٿو چئي تعاونوا علي البر والتقويٰ نيڪي ۾ هڪ ٻئي جي مدد ڪيو. جلسو نيڪي آ نه ڪڪڙ ويڙهائي نه ڀلي 100 روپيا به نه ڏيندا. هيڏو وڏو جلسو ايڪو سائونڊ عالم اسٽيج. زڪريا جلسو رکيو ٿي ها هي منهنجا ٻه ڪٽا چانورن جا کڻي وڃ. ڏاڍيان ڇو نٿا چئو؟ وري ٻيو ڦل اٿي بيهي چئي لائوڊ منهنجي طرفان. وري ٽيون اٿي بيهي سومرو ماني مان ٿو ڪيان عالمن جي. پر عالمن جي ماني اهو ڪري جيڪو تازو سکر جو پلاٽ کپائي. مولوي ٿورئي پالڻا آهن مينهون پالڻيون آهن. ڊاڪٽر جيڪي مال کارائين. باقي صفي الله مفت. سي مڇي آ سي ٻاڪرو آ سي ڪسٽر آ سي شگر فري آ. ڇو چوندا آهيو ملان بک مرندا؟ خدا جو قسم آ ملان ڦاٽي مرندا. قرآن پڙهندا بک مرندا. چريو آ ڇا؟ هاڻي مان لاڪ ڊائون ۾ حيدرآباد هڪڙي ڊاڪٽر سان ملي ٿيس. ڊاڪٽر صاحب، ڊاڪٽر چيو توهان ملا ضدي آهيو، چريا آهيو، مڃو نه ٿا. مون چيو توهان ڇا ٿا چئو؟ چيائين اسان چئون ٿا سنيٽائيزر استعمال ڪيو، بار بار هٿن کي ڌو. مون چيو اها ڳالهه ته اسان جو نبي اسان کي اڳ ئي ٻڌائي ويو. ڏاڍيان نه ٿا چئو. حضور فرمايو وضو ڪيو نه پهريون 3 دفعا هٿ ڌو. وضو گهڻا دفعا ڪندا آهيو؟ 5 دفعا. 1 ٽڪا، ٽڪا، 2 ٽڪا، 6، 3 ٽڪا، 9، 5 ٽڪا. 15 دفعا ته رڳو وضوء ۾ هٿ ڌو. باٿ روم مان نڪرو ته به هٿ ڌو. 16. ماني کائو ته پهريون گهڻا ٿيا؟ 17. هڪ دفعو کائيندا. ناشتي سميت کلڙ وارا 4 دفعا. اڃا هلي ٿو پروگرام گرفتار نه ٿي گرفتار ٿي ڇا ڪيون مجبور. 18، 19. حضور ٿو فرمائي رات جو ننڊ مان اٿو ته به هٿ ڌو. واھ واھ. ننڊ مان اٿو هٿ ڌو. ته به هٿ ڌو. ڇو هٿ ڌو؟ ننڊ مان اٿي حديث پڙهان. حديث مولوي لڪائيندا آهن مان ٻڌائيندو آهيان. ننڊ مان اٿي هٿ ڇو ڌوئون؟ اين باتت يده. حديث جا لفظ آهن. خبر ناهي توهان جي حق رات ڪهڙي علائقي ۾ ٿي آهي. سڳرا سمجهي پڇو مولوين کان قرآن مٿي تي رکو نه حديث ڪانهي. 20، 19 دفعا نبي ٿو چئي هٿ ڌو، هٿ ڌو، هٿ ڌو. گهرڻا وارو نبي جي سنت تي عمل ڪيو. ڪرونا ته ڇا پر ڪرونا جي ماء به توهان جي ويجهو ڪانهي. ڇا ڪندي ڪرونا وارن کي ڪرونا؟ چريو ٿيو آهين ڇا؟ ڪرونا کي رڳو ڊاڪٽرن اچي خوار ڪيو آهي. ڪرونا جي خبر اٿو معنيٰ ڇا آهي؟ کنگهه، زڪام، ليس. اڳي سنڌيء ۾ ليس چوندا هاڻي ڪرونا. اڙي توکي ليس ٿيو آهي. واھ واھ. خبردار. اڳتي شيئر ڪيو گروپن ۾ شيئر ڪيو وڌ کان وڌ گروپن ۾. قرآن وارن کي سڀ چئو سبحان. گروپن ۾ شيئر ڪيو. بس هاڻي مان پنهنجي وائد کي سميٽيان. منهنجي مولا علي کان جمعي جي ڏينهن سوال پڇيو، علي هن امت ۾ وڏو عالم ڪير آ؟ مولا علي جو جواب، چي هن امت ۾ وڏي ۾ وڏو عالم ابوبڪر صديق. ٻئي هٿ بلند ڪري مولا علي جي فيصلي کي ناراض ڪريو. ٻئي هٿ، ٻئي هٿ، ٻئي هٿ. صداقت صديق اڪبر، عدالت فاروق اعظم، شجاعت حيدر ڪرار، سخاوت حضرت عثمان. مڃ نه حضرت علي جا سڀ فيصلا. مٺو آ ته پوء هپون هپون. مولا علي ٿو فرمائي نه امت ۾ وڏي ۾ وڏو عالم ابوبڪر صديق. علي نبي سائين توهان جي نالي ڇو؟ مان علم جو گهر علي ٿروالو توهان ٿا چئو وڏو عالم ابوبڪر آ. دليل ڏي. منهنجي مولا عليء جو دليل ٻڌ، جو شرعي مسئلو آ، مسجد ڀرجي وڃي، نماز جو ٽائيم ٿي وڃي، نماز اهو پڙهائي جيڪو علم ۾ وڏو، سائين جن جي طبيعت ناساز، حضور پنهنجي حجري پاڪ ۾ ها، نماز مسجد ڀرجي وئي، ماڻهو اچي ويا، پڇيوسين يا رسول الله نماز ڪير پڙهائي؟ پاڻ فرمايو، ابوبڪر کي چئو ته محمد جي مصلي تي نماز پڙهائي. برابر صديق ٽي ڏينهن نماز پڙهائي، وري پڇيوسين يا رسول الله مستقل نماز ڪير پڙهائي؟ پاڻ فرمايو، مروا ابا بڪر فليصلي بالناس. امڙ عائشه چيو يا رسول الله منهنجو ابو دل جو نرم توهان جي مصلي تي نه بيهي سگهندو، ڪنهن ٻئي کي چئو. پاڻ فرمايو، عائشه ما باب الله في صدره سبيته في صدر ابا بڪر. عائشه جيڪو رب منهنجي سيني ۾ رکيو آ، مان محمد سڀ ڪجهه ابوبڪر جي سيني ۾ رکي ڇڏيو. سبحان الله. مصطفيٰ کا هم سفر، مصطفيٰ کا هم سفر. واه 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 سبحان الله واه واه. امراء اٿي بيٺو. علي ٻيو سوال پڇيو. ڪي هن امت ۾ وڏي ۾ وڏو بهادر ڪير آ؟ منهنجي مولا علي فرمايو هن امت ۾ وڏي ۾ وڏو بهادر ابوبڪر صديق. علي خيبر جو قلعو توهان فتح ڪيو، مرحب کي 7 ٽڪر توهان ڪيو، بهادر ابوبڪر آ، دليل ڏي. حضرت علي فرمايو هجرت واري رات مان علي بن ابي سائين جي بستري سلام آ صديق کي جو محمد کي ڪلهن تي کنيو وچ ڪافرن مان نڪتو پيو. هجرت واري رات نبي سائين سڏيو، علي هي منهنجي چادر، هي مڪي وارن جون امانتون، هي منهنجو بسترو، سمهي پئو. سائين توهان ڪاڏي؟ مان وڃان ٿو صديق جي در تي. سائين 200 ڪافر بيٺا آهن، تلوارون کنيون، توهان ڪيئن ويندؤ؟ پاڻ فرمايو مٺ مٽيء جي ڀريندس، قرآن جي هي آيت پڙهندس، وجعلنا من بين ايديهم سدا ومن خلفهم سدا، يا رسول الله اڳيان هڻندؤ پويان رهجي ويندا، پويان هڻندؤ سڄي. حضور فرمايو مٽي مان هڻندم انڌو رب ڪندو. سبحان الله چئو ته اڳيان جملو چوان. زور سان، زور سان. حضور فرمايو علي اڄ مان ٿو هڻان. اڳتي شيئر ڪيو گروپن ۾ شيئر ڪيو گروپ ۾ شيئر ڪيو. اڄ مان ٿو هڻان، هر سال پاڻ ئي هڻندا، سنت سمجهي هڻندا. اهڙي نبي سائين مٽي هڻن جو بتيون ئي وسي وين. بتيون وسي وين، بتيون بتيون اڃا تائين وسائيندا اٿو. بتيون جو وسي وين ته خبر ڪهڙي ته صفي الله ڪهڙو آ، اسد الله ڪهڙو آ. بتيون ئي وسي ويو نه ته سڄي رات علي کي نبي سمجهندا رهيا. سڄي رات ڏٺو همراهه ستو ته پيو. صبح ٿيو، حضرت علي نماز تي اٿيو. ابو جهل پڇيو، علي نبي ڪاڏي ويو؟ چي پهرو پاڻ ٿو ڏي، نڀاڳا پڇي مان ڪئون پيو. علي ننڊ ڪئي، چي اهڙي ڪيم جو ماء جي گود ۾ به علي اهڙي ننڊ ڪڏهن نه ڪئي. 200 ڪافر بيٺا آهن، علي ننڊ پيو آ. قربان علي تنهنجي همت، قربان علي تنهنجي جرئت، قربان 200 ڪافر، سهڻو علي ننڊ پيو. اڳتي شيئر ڪيو اڳتي شيئر ڪيو اڳتي شيئر ڪيو شيئر ڪيو شيئر ڪيو گروپن ۾. توهان کي نه خبر پئي زڪريا واري جلسي تي ڌاڙيلن جو گهيرو ٿيو آ، ڪهڙا ويهندؤ؟ ملو ئي قناعت جي مٿان. الله اڪبر. قربان علي تنهنجي جرئت، قربان علي تنهنجي همت، قربان 200 ڪافر بيٺا آهن، علي ننڊ پيو آ. ڏاڍيان نه ٿا چئو سبحان زور سان بلند آواز سان الله. جڏهن سائين صديق هجرت ڪري آيو مديني ۾ جيڪو پلاٽ پيل الله مسجد نبي محبوب جو روضو اهو جنت جي باغن مان باغ. سبحان الله واه واه. ته جي ابوبڪر جنت ۾ ڪونه ويندو ڪونه جنت تنهنجي پيء جي آ. صديق جنت وٺي مسلمانن جي حوالي ڪئي آ. سبحان الله واه واه. جنت ۾ ڪونه ويندو هو ويو آ هليو تون منهن مٿو پٽ هو ويو. مڙس پهچي ويا نعرا لڳي ويا ڪم لهي ويا. واه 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 زبردست. عمر سهڻو صديق جنت ۾ پهچي چڪو. واه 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 جي ڳالهه واه واه. مان کي نه تو اڄ ٻاهر ڦوڪون هڻي حبيب جي وانڍ تي. اڄ مان مولوي اسدالله کي کرڙا ۾ تقرير ڪرڻ ڪونه ڏيندس. هو ته ڪري پيو بيٺو، تون ڇا تي کٽا ٽيڪا پيو ڏين. هو ته ڪري پيو بيٺو. لائيو هلي پيو. واه واه. ڪري کڙا ۾ پيو ٻڌي. سهڻو ابوبڪر عمر جنت ۾ پهچي چڪيو. واه واه. هاڻي ذاڪر اونڌو لٽڪي پئي جنت مان نه نڪرجي. واه واه. ۽ جيڪا صديق تي بڪواس ٿي آ اسان سمجهون ٿا ان ۾ نااهل حڪمرانن جو هٿ آ. گستاخي ڪئي اٿئي. ان ئي رات پاسپورٽ مليو آ، جهاز ۾ چڙهيو آ، ٻاهرين ملڪ پهتو آ. ڇا سمجهون اسان؟ ان جي ڪري اسان چئون ٿا ان گستاخيء جي ايف آر عمران ڪتي تي ڪٽيو. بيشڪ. گستاخ صحابه تي لعنت. گستاخ صحابه تي لعنت. خبردار! فرقه واريء جي وڌائڻ ۾ اسان جي حڪمرانن جو هٿ آ. صحابه لاوارث آهن. اسان رت جي آخري قطري تائين محمد جي جماعت کي عزت جي چوڪي ڏيندا رهندا. ڪهڙا مجاهد آهيو ميت بلند ڪري چئو. نعرہ تڪبير شان مصطفيٰ شان صحابه عظمت صحابه ڪردار صحابه نعرہ تڪبير. اسان جي صبر کي ڪمزوري نه سمجهو. 29 آڪٽومبر تي ڀائو رکيو آ نه ڪراچي پروگرام. ها اچجانء ته پوء ناسن مان ڌؤنرو ته ڪڍانء. خدا جو قسم ٽوٽل صحابه جا ديوانا ڪراچيء جي روڊن تي هوندا، جهنڊا هوندا، نعرا هوندا ته پاڪستان محمد جي غلام جي ڌرتي آهي. اڄ وچن ڪيو ته انشاء الله نماز پڙهنداسين زور سان، ڇو ته ڪربلا ۾ سهڻي حسين پنج ڪم ڪيا، ڪربلا ۾ قرآن پڙهيائين. واه واه سبحان الله. اڄ به کهڙا جو مدرسو قرآن جي تنوارن سان آباد. دعا ڪيو سائين عبدالحق جي عمر ۾ الله برڪت ڏي. ڏاڏيان آمين نه ٿا چئو. دعا ڪيو اهو مدرسو رحمت جو ڪڪر تئي کهڙا وارا. مان انڊيا جي بارڊر تي ويس اتي هڪڙو بزرگ جهوپڙيء ۾ پيو پڙهائي. پٽڪو ٻڌل مون چيو ڪاٿي پڙهي آيو آهين چي کهڙا ۾ پڙهي آيو. الله سبحان الله. توهان جي ته نظر ئي نٿي پوي مدرسي تي. بي قدرا نه ٿيو هي ڏسو مان پاڻ ٿو ٻڌايان. درياهه جي ڪپ تي ويٺا آهيو رانڀٽ پيا ڪيو ته اڃ ٿا مرو. ٿر جا ماڻهو اچي هتان پاڻي پي ٿا وڃن. قدر ڪيو. منهنجي مولا حسين ڪربلا ۾ پنج ڪم ڪيا. جيڪو پنج ڪم ڪري نه پڪو حسيني آ نه ته گاسليٽي آ. اڄ مان دعا به اهڙي ڪرائيندس صفا رائي ونڊ جهڙي. ڇو دعا ۾ راضي ڪونهيو جا سڀ چئو سڀ. دعا اهڙي دعا ٿيندي جو ڪرونا به ڀڄي ويندي، ماڪڙ به ڀڄي ويندي، برسات جو پاڻي به سڪي ويندو. پر شرط آ ته دعا کان پهريون چرندو ڪير به نه. هو هاڻي ٽپ ڏئي اٿيو. اٿوئي دعا، الدعاء مخ العباده، سڄي عبادت جو مغز دعا، ڇو ته دعا آهي صدا. دعا ڇا آهي؟ صدا. واه واه. ڪي فقير اهڙي صدا هڻندا آهن جو پڪي ماڻهو به 100 رپيا ڪڍي ويندا آهن. اهي دعا نه جيڪي پنڻ اچي. منهنجي مولا حسين ڪربلا ۾ پنج ڪم ڪيا. ڪربلا ۾ قرآن پڙهيائين، ڪربلا ۾ نماز پڙهيائين، ڪربلا ۾ صبر ڪيائين، ڪربلا ۾ نائين ڏهين جو روزو رکيائين ۽ ڪربلا ۾ ڪنڌ ڪپايائين پر ظالمن جي آڏو جهڪايائين نه. جيڪا سنگت بيٺي آ يا بيٺي هجي، جيڪا ويٺي آ يا ويٺي هجي، ڪير به چري نه. دعا ٿي. هڪڙو منهنجو طارق جميل ننڍڙو مولود چوندو صاحب جي شان ۾. واه واه. ڏاڍيان نه ٿا چئو پر مولود هوندو چوٽ جو ڀاڙو ڏجوس اوٽ موٽ جو. واه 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 زبردست. سڀئي دوست مديني واري سائين مٿان درود شريف پڙهو اللهم صل علي محمد وعلي آل محمد. ڪما صليت علي ابراهيم وعلي آل ابراهيم انڪ حميد مجيد. منهنجي سهڻي نبيء جا يار چاري ولي ولي منهنجي سهڻي نبيء جا يار چاري ولي ولي ابوبڪر عمر عثمان چوٿون علي علي. صحابه جا عاشق ٻئي هٿ بلند ڪري چئو سبحان الله. ابوبڪر عمر عثمان چوٿون علي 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 منهنجي سهڻي نبيء جا يار چاري ولي ولي منهنجي سهڻي نبيء جا يار چاري ولي ولي پهريون خليفو برحق آهي صديق مٺو پهريون خليفو برحق آهي صديق مٺو اڄ به روضي ۾ آ محمد ساڻ ڪٺو زور سان چئو سبحان الله صديق جا عاشق ٻئي هٿ بلند ڪري چئو سبحان الله اڄ به روضي ۾ آ محمد ساڻ ڪٺو اڄ به روضي ۾ آ محمد ساڻ ڪٺو اڄ به روضي ۾ آ محمد ساڻ ڪٺو ويو ته نبيء سان يار آهي ملي سبحان الله ويو ته نبيء سان يار آهي ملي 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 منهنجي سهڻي نبيء جا يار چاري ولي ولي بعد نبيء کان ٿيا نبي جي ٿيا عمر بعد نبيء کان ٿيا نبي جي ٿيا عمر لو ڪان نبيا ڪان عمر چيو سرور زور سان چئو سبحان الله عمر جا عاشق ٻئي هٿ بلند ڪري چئو سبحان الله لو ڪان نبيا ڪان عمر چيو سرور لو ڪان نبيا ڪان عمر چيو سرور مان ڳايان سهڻي جو شان ويٺو گلي گلي مان ڳايان سهڻي جو شان ويٺو گلي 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 منهنجي سهڻي نبيء جا يار چاري ولي ولي منهنجي سهڻي نبيء جا يار چاري ولي ولي ابوبڪر عمر عثمان چوٿون علي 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 منهنجي سهڻي نبيء جا يار چاري ولي ولي آهي نصيبن وارو گهڻو عثمان غني آهي نصيبن وارو گهڻو عثمان غني جنهن کي نبيء جون پياريون ويون ٻه نياڻيون ملي جنهن کي نبيء جون پياريون ويون ٻه نياڻيون ملي جنهن کي نبيء جون پياريون ويون ٻه نياڻيون ملي جنهن کي نبيء جون پياريون ويون ٻه نياڻيون ملي سنڊو آ عثمان سهڻو علي علي سنڊو آ عثمان سهڻو علي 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 منهنجي سهڻي نبيء جا يار چاري ولي ولي منهنجي سهڻي نبيء جا يار چاري ولي ولي ڀاء ته جنهن کي ڪوٺيو ربيء آهي علي ڀاء ته جنهن کي ڪوٺيو ربيء آهي علي آهي ولين جو به ولي شير جلي. سبحان الله. زور سان چئو سبحان الله. منهنجي مرشد علي جا عاشق ٻئي هٿ بلند ڪري چئو سبحان الله. آهي ولين جو به ولي شير جلي آهي ولين جو به ولي شير جلي ڪندا حيدر سان اسان پيار آهيون دلي دلي ڪندا حيدر سان اسان پيار آهيون دلي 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 منهنجي سهڻي نبيء جا يار چاري ولي ولي. ماشاءالله بس ماشاءالله ماشاءالله. دعا تائين هيڏو اجتماع ڄميل يا اها منهنجي برڪت آ يا ڀت جي برڪت آ. مان سائين زڪريا کي مبارڪ ٿو ڏيان ان جي پوري ٽيم کي. دعا کان پوء اتي جو اتي ماني هلندي اتي جو اتي. سڀ ساٿي هٿڙا بلند ڪيو دعا جي لاء بيٺل به ته ويٺل به. الله سائين کرڙا جي مدرسي کي آباد ڪري سائين عبدالحق جي عمر ۾ جيڪي مقامي عالم سڳورا آيا آهن يا جن به تعاون ڪيو آهي سائين زڪريا سان اخلاقي مالي جاني الله سڀني جو خير قبول فرمائي ربنا اتمم لنا نورنا واغفر لنا. انك على كل شيء قدير اللهم فاطر السماوات والارض انت ولينا في الدنيا والاخره توفنا مسلمين والحقنا بالصالحين آمين ربنا دوستو آمين اڳتي شيئر ڪيو گروپن ۾ ڏهن گروپن ۾ هڪڙو دوست ضرور شيئر ڪري ڏهن گروپن ۾ هڪڙو دوست ضرور شيئر ڪري اللهم نور وڏي مهرباني تمام بهترين ويڊيو ماشاءالله آمين. ونجنا من النار بالقرآن اللهم اعني علي ذڪرک وشڪرک وحسن عبادتک اي الله هن مجمعي جي حاضري قبول فرما اي الله اسان کي دين جو داعي بنا اي الله ڪرونا کان پوري انسانيت جي حفاظت فرما امت مسلمه جي حفاظت فرما پوري دنيا جو لاڪ ڊائون ختم فرما. وري ڪعبة الله شريف کي طواف سان آباد وري مديني ۾ محبوب جي عاشقن جي رش. ادا کرڙا ۾ کرڙا شهر ۾ کرڙا ۾ کرڙا شهر ۾ پروگرام. اسان جي ٻچن جي مستقبل کي روشن اي ڪريم رب. سڀ دوست آمين ڪيو آمين آمين. اللهم ارفعنا عنا البلاء والوباء والطاعون والفتن والڪرونا. اي الله اسپتالن کون بچاء، ڪورٽن کان بچاء، ٿاڻن کون بچاء، قبائلي جهيڙن کون بچاء، فتني فساد کون بچاء، مڪي مديني جي زيارت نصيب فرماء، بيمارن کي صحت عطا فرماء، اللهم لا تقتلنا بغضبک، مولا پنهنجي ڏمر جي ذريعي اسان کي قتل نه فرماء. اسان جي ڪمزور جسمن ۾ تنهنجي عذابن جي چهبڪن سهڻ جي طاقت ڪانهي. ولا تهلڪنا بعذابک پنهنجي عذاب جي ذريعي اسان کي هلاڪ نه فرماء. اي ابراهيم خليل جا دوستو مولا. آمين ڪري شيئر ڪندا وڃو آمين ڪري شيئر ڪندا وڃو آمين. اي عيسيٰ روح الله جا مولا. اي مٺي محمد جا مولا. ذلک بأن الله مولا الذين آمنوا وان الڪافرين لا مولا لهم اي الله تو پاڻ چيو آهي ته مان ايمان وارن جو مولا آهيان. اي الله اڄ ڪافر به کلن ٿا پڇن ٿا توهان جو رب ڪاڏي ويو آهي. اي الله اسان کي غيرن جي ميارن کان بچاء. الله ڪرونا کان حفاظت فرما. اي الله ماڪڙ کان بچاء. برسات تباهي مچائي ڇڏي، ڪراچي تباهه، حيدرآباد ۾ گوڏي جيڏو پاڻي، ميرپورخاص ۽ ڊگهڙي وارا ٻچا وٺي روڊن تي ويٺا. اي منهنجا مولا پوري امت تي رحم فرما. اي الله پوري امت تي رحم ڪر. اي اڇين ڏاڙهين وارا، هي نوجوان، هي مدرسي جا طالب، هي مقامي عالم سڳورا سڀ ميڙ ٿي آيا ٿي منهنجا مولا. اسان سنڌين جو قانون آ ڪو ڪاوڙجي ويندا ميڙ وٺي ويندا هو. اي الله هيء ميڙ آئي ٿي منهنجا مولا هن ميڙ کي مان ڏي. اي الله اي الله رات جا سوالي سکر جا سيٺ به خالي نه موٽائيندا آهن. اسان رات جا سوالي آهيون منهنجا مولا اسان جو وڏو سوال اهو ٿي اسان کي معاف ڪر. اي الله اسان کي معاف ڪر معافي جي قابل ناهيون ته به معاف ڪر. آمين آمين دوستو آمين اڳتي ڪيو آمين آمين شيئر ڪيو. مولا کرڙا اسان جي بزرگن جو شهر. آمين. اي سائين رشيد احمد رحمة الله عليه جي قبر کي جنت جو باغ. آمين الله. اي الله سائين عبدالحق جي عمر ۾ برڪت. آمين. الله سائين کي صحت. آمين. سائين عبدالرحمان کي صحت عطا فرما. کرڙا جي استادن تي رحم فرما. طالبن تي رحم فرما. آمين. اي موحدن جو مرڪز ٿي مولا اي تنهنجي توحيد وارن جي سڃاڻ آهي. آمين. اي الله اسان مجرم آهيون ڏوهاري آهيون قصور وار آهيون نالائق آهيون منهنجا مولا اسان جو وار وار گناهن ۾ آ لک لک گناهن آمين. ڪوئي عمل ڪونهي منهنجا مولا پنهنجي حبيب جي صدقي ٻاجهه آمين. ڪرم نوازي فرما ربنا ظلمنا انفسنا. آمين. وان لم تغفر لنا وترحمنا. آمين آمين. اللهم إني ظلمت نفسي ظلما كثيرا. اي الله هتون جا مرد به ديندار ٿي، عورتون به ديندار. آمين. اي الله اهي ويچاريون نبيء جي مهمانن جي خدمت ڪن. بيشڪ. اي الله انهن جون مانيون پچائي مطالبا عالم ٿي ويا، قاري ٿي ويا، حافظ ٿي ويا. آمين. منهنجا مولا کرڙا وارن وٽ ٻيو ڪوئي عمل ڪونهي. آمين. آمين. تنهنجي عالمن جون جتيون سڌيون ڪندا آهن. آمين. اڳئون به ڊاڪٽر کان پڇيم، روئي پيو ويچارو ڊاڪٽر، سائين اسان جو ٻيو ڪهڙو عمل آ، توهان عالمن جا هٿ ڌورايون ٿا، رب قبول ڪري. الله. آمين. اي الله بيمارن کي صحت عطا فرما. هو اسان جو ڀاء امتياز صاحب، الله ان کي صحت عطا. اي الله جن به زڪريا ويچاري سان تعاون ڪيو، هي اڪيلو آ ويچارو، پيو ڦرندو آ، مهڻا سهندو آ، طعنا سهندو آ، ڪي مهڻا ڏيندا اٿس، ڇو جلسو رکيو اٿئي؟ الله سڀ ڪجهه تنهنجي دين لاء برداشت ڪيو. منهنجا مولا زڪريا جهڙا غازي هر ڳوٺ ۾ پيدا ٿين، عالم گهرائي، ايڪو سائونڊ گهرائي، اسٽيجون ٺاهي، تنهنجي توحيد جا ترانا. اي الله جيڪا مارڪيٽ نئين ٺاهي اٿئي، الله ان کي آباد فرما، واپار سان آباد فرما، حقيقي واپار سان آباد فرما. اي الله اي الله مدرسي جي طالبن به اسان سان گڏ هٿڙا کنيا ٿي. منهنجا مولا وري حڪمران سوچين پيا اسان جي ملڪ کي لاڪ ڊائون ڪرڻ جي لاء. اي الله ان ظالمن جي نيتن کي درست فرما. اي الله اهي قرآن جي پويان هن دين جي پويان. لاڪ ڊائون ۾ ڪيڏي تباهي، معيشت جي تباهي، ڏهاڙي ڪمائڻ وارا گهرن تي محدود، ماء خودڪشي ڪئي، پيء زهر پي ڇڏيو، ٻچن جو روئڻ برداشت نه ٿو ٿئي. اي الله، اي ضعيفن جا مولا، اي يتيمن جا مولا، اي بي ڪسن جا مولا، هي ڪيڏو مجمعو آيو آ، هي سڀ تو ڏي هٿڙا کڻي ويٺا آهن، رب سائين اسان جي هٿن کي قبول فرما. اي الله اسان جي ملڪ کي فرقه واريت جي طرف ظالم ڌڪين پيا، جيڪا زبان صديق تي ڀونڪي ٿي، فاروق اعظم تي ڀونڪي ٿي، صحابه تي ڀونڪي ٿي، مولا ان ڪتي جي زبان کي ڇل ڪر، ان جو ڳالهائڻ بند ڪر، ان کي لغام ڏي، اي الله ان پوري امت ۾ جذبو پيدا فرما. اسان آل محمد جا به نوڪر، اسان صحابه جا به نوڪر، صديق جا به غلام، فاروق اعظم جا غلام، سهڻي عثمان جا غلام، ثواب جي نيت سان شيئر ڪيو، ثواب جي نيت سان گروپن. شهيد ڪربلا جو نوڪر. اي الله هيڏو وڏو مجموعو لاڪ ڊائون کان پوء هيڏو وڏو اجتماع. اي ڪريم سڀني جي هٿڙن کي قبول فرما. آمين. ڪنهن جي به هٿن کي خالي نه موٽاء. آمين. اللهم صل علي اسم محمد جسم محمد روح محمد بلد محمد بناصيت وجه وجيه محمد ڪريم محمد رحيم محمد شفيق محمد ڪما صليت علي ابراهيم وعلي آل ابراهيم مولا جيترو ٽيم دنيا ۾ رهائين ڪلمي جي تنوار سان رهائين جڏهن پاڻ ڏي گهرائين روڊ تي هجون اسپتال ۾ هجون جٿي به هجون زبان تي پاڪ ڪلمو جاري فرماء آمين لا اله الا الله محمد دوستو سڀ ساٿي ويٺا هجو ثواب جي نيت سان ثواب جي نيت سان اڳتي شيئر ڪيو ثواب جي نيت سان 10 گروپن ۾ ضرور شيئر ڪيو ثواب جي نيت سان ثواب جي نيت سان دوست شيئر ڪن وڏي مهرباني دوستو وڏي مهرباني توهان اسان کي ڏٺو وڏي مهرباني جيڪي دوست ڏسن پيا تمام بهترين جيڪي هاڻ نالا نٿو کڻي سگهان انشاء الله سڀاڻي يا ٻئي ٽيم تي توهان سان انشاء الله لائيو اينداسين تمام بهترين پيارا پيارا دوستو ثواب جي نيت سان اڳتي شيئر ڪيو الله ڀلائي ڪندو السلام عليڪم.